المبارک ءِ مناسبت ءَ کہ مروچی اولی روچگی بوتا، و ہمے وڑا ڈاکٹر ارشاد صاحب ہم نشتا کہ ذیابطیز ءِ یا شوگر ءِ ڈاکٹر اسپیشلسٹ ایں۔ وردن ءِ وراک ءِ حوالہ ءَ ڈاکٹر مارا سرپدی دیگا ایں کہ اے وڑا چے کنگی۔ ڈاکٹر صاحب، تو کہ شوگر ءِ حوالہ ءَ کہ وتی کر مریض کاں، خاص کر معدہ ءِ، اے چونیں کواں ٹائپ ءِ مرض ءِ مبتلا، خاص کر بلوچستان ءِ توکا، ایشانی نوعیت مرض ءِ چی ایں، نادراہی ایں؟ شوگر ءِ وجہ؟ ہاں، شوگر ءِ وجہ۔ شوگر ءِ وجہ دو مزنیں قسم ءَ۔ ہاں۔ یا تو سئے گوشت کنے، دیگر قسم بھی ہستاں۔ یک تو اشی کسانیں زاگاں بھی۔ کسانیں زاگاں بھی؟ آئی ءَ ما ٹائپ 1 ڈائبٹیز گوشاں۔ ٹائپ 1 ڈائبٹیز استے یک آٹو امیون ڈیزیز ہے۔ ہاں، آٹو امیون۔ آٹو امیون ڈیزیز مقصد ہمیش ہے کہ جسم ءِ تہا یک نظام مدافعت ہے، خدا نخواستہ جسم چکا حملہ بھی، تو آ مدافعتی نظام آئی ءَ بچائیں۔ بچائیں، ہاں۔ بچائیں۔ آ نظام تہا یک خرابی بھی کہ آ وتی جسم ءِ خلاف آ ہمے چیزیں جوڑ کاں، ما گوشاں اینٹی باڈی گوشاں، آ ہما کہ استے بیٹا سیل، کہ ہما پینکریاس جوڑ کنے، آئی ءَ ڈسٹرائے کاں، ختم کاں۔ جی۔ تو آ بیماری استے باز شدید قسم بیماری ہے، آئی تہا انسولین نہ بھی۔ انسولین کہ استے جسم واسطہ باز ضروری ہے۔ ما کہ خوراک ورگاں، آئی ہضم چے استعمال کنگ واسطہ ما انسولین لوٹاں۔ پدا دیگر استے ٹائپ 2۔ آ مزے مردما بھی۔ آئی تہا انسولین کمی تو بھی، لیکن آئی تہا انسولین خلاف مزاحمت بھی بھی۔ جی، جی۔ ٹھیک ہے، آ لائف اسٹائل ڈیزیز ہے۔ ہاں، life style disease. Life style disease ہے۔ یک تو ہما گوشتا کہ جینیٹکس ہے، ہاں۔ اور آئی تہا پدا لائف اسٹائل بھی باز انوالو ہے کہ مردم لائف اسٹائل ہمے ڈولا ہے کہ آ بیماری بو بھی مردما۔ ڈاکٹر صاحب۔ سیمی کہ ہستیں قسم آ مردم ہستیں کہ جنین کہ ہستیں آئی جسم تہا زاگے بھی، زاگے دوران آ شوگر بھی۔ ہاں۔ ڈاکٹر صاحب، اے شوگر ءِ حوالہ ءَ وردن ءِ اثر ہستے کہ باز مردم بیکری چیز یا شکر چیز ءِ سبب اے وجہ ہم بوت کن؟ باز ورگ ءِ سبب باز ہیں۔ ظاہر ہے ایک کہ با گوشن junk food. Junk food. جنک فوڈ کہ ہستے بیکری ءِ سامان ہیں، یا پیزا ہیں، یا برگر ہیں، یا جوسز ہاں، یا ہمے کہ کولڈ ڈرنکس ہاں، یا ہمے ڈولے کی چیز ہستاں، ہمے فروزن فوڈ ہاں، یہ جسم ءِ صحت واسطہ باز نقصان دہ۔ ایشی وجہ کہ ہستے شوگر بھی بوت کن، ایشی وجہ کہ ہستے ما وشے کہ موٹاپا گوشاں، چے وزن باز بھی، مردم پزور بھی، اور بلڈ پریشر بھی، ہمے ڈولے نادراہی باز بھی ہاں۔ اب دومی ڈاکٹر کہ مردم نادراہی بھی، باز مردم ایکسرسائز کن یا وتی شکری چیزا ختم کن، باز گولی ہوا، گلوفیج ہیں گوشنتے، دگہ لتے نستا۔ باز نوا بل ایکسرسائز کن، تو چی ہم مشورہ چی دیے تو شے یا بے ٹیسٹا بعد ڈاکٹر یہ کنسلٹ بکن، یہ چون؟ نہ، ٹیسٹ کنگا ضروری ہے۔ ٹیسٹ کنگا بعد ڈاکٹر ظاہر ہے آئی ضرور گندگ لوٹی کہ صرف بیماری کہ ہستیں، صرف پرہیز، ورزش آ ختم بوت کن یا یک گولی آ لوٹی یا دو لوٹی یا سہ لوٹی یا انسولین انجیکشن لوٹی۔ یہ ہمائی واسطہ ڈیسائیڈ کنگ ضروری ہے۔ ہمیں ڈولا ضروری ہے کہ آ یک مردم کہ ہستے ڈاکٹر ہستے آ سرپند بھی کہ ایشی ہمارا صرف پرہیز یا ورزش دیگی ہیں۔ ایشی گوشگی کہ بھائی تو وزی وزن کم کن، ایشی گوشگی کہ ترا یک گولی یا ترا ورگی یا دو ورگی یا سہ ورگی یا ترا انسولین ضرورت ہے۔ ڈاکٹر صاحب، رمضان مبارک کے وقت نا اور ماگ مردم وا اور ماگ تو کہ شکر ہم ہستیں، تو ای شوگر والا یا عام صورت اور ماگ چنچو اثر ہستیں؟ عام صورت تو ما یہ منع کنوں، یک ڈاکٹر حساب ہے، لیکن اگر سنت حساب یک مردم کہ ہستے، یک ورگ کجورے، تو ظاہر ہے آئی اجازت ہستے کہ یک سے زیادہ ورگ شکر، اور ماگ شر نہیں تھی کیا؟ باز اگر وار تو ظاہر ہے شوگر آئی برز بھی۔ باز ورگی بھی۔ بلے مردم کہ شوگر نہیں، آ وارت کن۔ آ وارت کن، بالکل۔ آئی مسئلہ نیست۔ جی شرفدار، ما گپ و مجلس آئیں ارشاد صاحب ڈاکٹر گوں کہ آ شوگر ایکسپرٹ ہیں۔ و پدا رمضان مبارک ماہ مناسبت ہے کہ مہلوک دبوج ٹیم دنیا ورگاں کناں، ورگ تیاری کن، پدا سحور باز ہوا۔ تو لازم اے ورگ چے ورگیں، پکوڑا بباں یا سمبوسہ بباں یا شیر وراں، نو اے درائیں چیزاں چچو ورگ۔